الحصة الثالثة ما يقوله المعلم للطالب. انظر، في الحصة الأولى نحن درسنا ما يقوله الطالب للمعلم، وفي هذه الحصة نحن سندرس ما يقوله المعلم للطالب. استاذ طالب علم کو جو باتیں کرتے ہیں عام طور پر کوشش کی ہے کہ وہ یہاں پہ جمع ہو. مثال کے طور پہ شاباش دو دو ہو جاؤ، دو دو کی جوڑی بناؤ اور سبق کی دہرائی کرو. کونوا مثنا مثنا وراجعوا الدرس. کونوا مثنا مثنا وراجعوا الدرس. سبق سمجھ آ گیا ہے؟ هل فهمتم الدرس یا اولاد؟ اگر کسی کے پاس کوئی سوال ہو تو پوچھ سکتا ہے. من كان عنده سؤال فليرفع يده. جس کے پاس کوئی سوال ہے تو ہاتھ اٹھائے. من كان عنده سؤال فليرفع يده. یا من يعرف الإجابة فليرفع يده. مثلا هناك سأل احد، کسی نے کوئی سوال کیا، آپ کلاس میں پوچھتے ہیں من يعرف الإجابة، جس کو جواب آ رہا ہے، جس کو جواب آتا ہے فليرفع يده، وہ ہاتھ اٹھائے. جس کو سبق یاد نہ ہو اپنے جگہ پہ کڑے ہو جائیں. من لم يحفظ الدرس فليقم على مكانه. من لم يحفظ الدرس فليقم على مكانه. آپ نے سبق کیوں یاد نہیں کیا ہے؟ لم لم تحفظ درسك يا فلان، لم لم تحفظ درسك يا فلان. میرے ساتھ ساتھ پڑھیے. رددوا ما اقول یا اولاد. رددوا ما اقول. میرے ساتھ پڑھیے. شاباش. میں جو پڑھتا ہوں الف لام میم، وہ بھی پڑھے الف لام میم. جید. رددوا ما اقول. من يسمعني الدرس. کون سنائے گا مجھے؟ من يسمعني الدرس. اسمع يسمع، اسماع سنانا. من يقرأ العبارة. عبارت کون پڑھے گا؟ أين وصلنا في القراءة. ہم کہاں پہنچ گئے تھے؟ کہاں تک پڑھا تھا سبق؟ أين وصلنا في القراءة. اچھا، کوئی عبارت پڑھ رہا ہے اور آپ نے بیچ میں تھوڑی تشریح کی، وہ رکا ہوا ہے، تو آپ اس کو کہتے ہیں واصل القراءة. واصل. استمر. پڑھیے، آگے پڑھیے، آگے پڑھیے. واصل القراءة، جاری رکھے. واصل القراءة. صحیح. پڑھیے. شاباش. پھر آپ نے تھوڑی سی تشریح کی، پھر اس کو کہا واصل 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 بسرعہ، واصل بسرعہ، جلدی جلدی پڑھو. شاباش شاباش. استأنف القراءة. دوبارہ پڑھو، یہ نئے سرے سے پڑھو. استأنف يستأنف استیناف. استرسل فی القراءة معناہ روانگ کے ساتھ پڑھو. یہ کیا جو ہیں آپ رک رک کر کے پڑھ رہے ہیں اور اٹک اٹک کے پڑھ رہے ہیں. استرسل فی القراءة. اقلب الصفحہ. قلب يقلب. اقلب. اقلب الصفحہ. صفحہ پلٹیے. اقرأ من حفظك. زبانی سناؤ. اقرأ من حفظك. اقرأ عن ظهر قلبك. زبانی سناؤ. شاباش. ارفع صوتك. آواز بلند کرو، اونچی آواز میں پڑھو. ارفع صوتك. اے فلان ارفع صوتك. اقرأ بصوت عال یا اقرأ بصوت مرتفع. هذا التعبير أيضا يمكن أن تستعمل لهذا المعنى. فهناك نحن درسنا بعض التعبيرات المهمة. لو كنت مدرس فأنت دائما تحتاج إلى هذه التعبيرات. فاحفظ وأتقن هذه التعبيرات ثم يستعمل حينما تدخل الصف. هل فهمتم الدرس يا أولاد؟ الآن كونوا مثنى مثنى وراجعوا. من كان عنده سؤال فليرفع يده أو فليسألني. من لم يحفظ الدرس فليقم على مكانه. لما لم تحفظ درسك يا فلان؟ من يسمعني الدرس؟ من سيقرأ العبارة؟ أين وصلنا في القراءة؟ واصل. استأنف. استرسل. اقلب. اقلب. اقلبوا الصفحة. اقرأ من حفظك. ارفع صوتك. هذه التعبيرات تستعملونها في كلامكم، وخاصة إذا تدخلون الصف فتستعملون هذه التعبيرات مع طلابكم وأصحابكم.